السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اساں ہݨ باغ اچ پڄ ڳئے سے تے اڄ باغ ماشاءاللہ پھیکڑی کر چکے۔ ساݙے نال شہزیب احمد موجود ہن، ساݙا بیٹا، او ہݨ ساݙے کٹھے ہوندے۔ تے اڄ باغ دا حال احوال گھنسوں اساں ہوں کولوں۔ تے ناظرین کوں حال احوال وی سݨیسوں کہ کیڑھے کیڑھے او امب رادھی کھڑے، کتنی پھیکڑی تھی چکی ہے، اے سارو حال احوال ہیں ویڈیو دے وچ۔ تے آؤ ناظرین، ہݨ ویڈیو کریندے سے آپاں شروع۔ شروع کرݨ توں پہلے ہک مہربانی کیتی کرو یار، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن آل تے گھن ڳئے کرو، جتنے میݙے نویں آوݨ والے بھرا ہو۔ تے اے میں تمام بھراواں دا ہر ویڈیو شکریہ ادا کرینداں کہ تساں لوگ جتنا ایچ کے ٹی وی 70 کوں پسند کریندو، ٻہوں ٻہوں مہربانی، شکریہ تمام بھراواں دا۔ تے ہݨ اساں ویڈیو کوں شروع کریندے سے، آؤ بھراؤ ݙیہدے سے ویڈیو۔ اے ݙیکھو ناظرین، اے چھوٹے چھوٹے پیارے پیارے امب لڳے ہوئے ہن، ٻہوں پیارے ہن، خوبصورت وی ہن۔ تاں اے ݙیکھو، جتنا کلوز کر تے ݙکھاواں تہاکوں، کتنے پیارے پیارے خوبصورت امب ہن۔ اے ݙیکھ سڳدو، اے ݙیکھو ناظرین، کیونکہ ٻہوں زیادہ تعداد وچ ہن، چھوٹے چھوٹے امب ہن حالی۔ چند ݙینہہ بعد اے وݙے تھی ونڄݨے۔ اوں توں بعد جیڑھا نا، اے دن با دن ہݨ ودھدے ویسن انہیں دی۔ اے ݙیکھ گھنو ناظرین، بالکل زبردست امب ہن۔ تے ایندی ورائٹی تے سارا کجھ اساں شہزیب توں پچھسوں بھئی کیڑھی ورائٹی ہے۔ او ساݙے نال ہے، ساݙا پیارا بیٹا شہزیب احمد، تے او کھڑے اڄ اپݨے امب دے بھولوں بھنیندا۔ السلام علیکم شہزیب احمد سئیں۔ وعلیکم السلام۔ شہزیب احمد سئیں، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے۔ اے کیا ہے سئیں، اے پٹو ہاں، کیا پٹیندے پئے ہاوے اگرے؟ اے؟ جی ہاں۔ اے بٹور۔ اچھا۔ اے سبھو بٹور ہے سئیں؟ جی ہاں سئیں۔ ایندا کیا نقصانات ہن؟ اے ہک لڑی تے کھڑے نا۔ جی ہاں۔ تے ٻی لڑی پھلی پئی ہے۔ او تھیسے ویلا او تباہ کر ݙیسے۔ امب تھی کے سک ویسے۔ لا امب تھیندا کائنی، پھیکڑ بݨ تے کر ویندے۔ امب خوبصورت ہوندے، امب گندا تھی ویندے۔ ولا نہ پھلدے نہ کجھ۔ اینکوں تروڑ سٹو، ولا امب ٹھیک تھی ویندے، ولا امب صحیح ہوندے۔ کھاوݨ لذیذ ہوندے، ݙیکھݨ چنڳا ہوندے۔ اچھا، تیں کیڑھی ورائٹی ہے سئیں؟ اے کیڑھی ورائٹی تلوں آپاں کھڑے سے؟ اے اسی سندھڑی تلوں کھڑے سے۔ اے سندھڑی امب ہے؟ جی ہاں۔ اچھا، ٻئے کیڑھیاں کیڑھیاں ورائٹیاں لاتی کھڑیں توں اپݨے باغ وچ؟ اچھا۔ ہک تھی ڳیا محمود چوسہ۔ اچھا۔ ہک تھی ڳیا سئیں ٻیا امب ہے چھوٹا جیہا۔ اوہی لیندے ہم۔ اچھا، کیڑھی ورائٹی ہے؟ سئیں میکوں پتہ نہیں۔ ساکوں اڳلی جیڑھی ہݨ ݙکھیسوں نا، اتنی امب لکھی سے۔ جی ہاں۔ لا ہوں ویڈیو ساکوں میں ہوں امب دا ناں ہی ݙسیساں۔ اچھا۔ تے سارا کجھ ہوندا ݙکھیساں۔ اوندا امب وی ݙکھیساں۔ صحیح ہے۔ تے اوندا امب وی ݙکھیساں، امب وی سوہݨا ہوندے۔ پہلے ہک دفعہ تھیا بٹور، اتنی اتنی امب لکھی ولا سوہݨی ولا پٹ سٹیا نے۔ اچھا۔ تے ولا ہݨ سو ݙکھیساں کہ امب وݙے تھی ویسن، اوندا ناں ݙسیساں تے تساں کوں ݙکھیساں او کیجھا امب ہوندے۔ اچھا، ہݨ دوستیں کوں کیا آکھسیں کہ اپݨے امبیں دا بٹور بھنو، کیونکہ نقصان ݙیندے؟ جی ہاں، نقصان ݙیندے۔ دوستو، جیڑھے کوئی ویڈیو ݙیہدا پئے، اپݨے باغ دی صفائی ستھرائی کرو، عالیشان باغ بݨ ویندے چنڳا، تے ایندی صفائی ستھرائی کرویسو تے تاں ہی تھیسی۔ امب صحت مند تھیسی۔ جی ہاں۔ تے اگر تساں نے کھاد کائنی تے تلوں بھا وغیرہ سٹ تے پاݨی لا ݙیو۔ تے ولا اینکوں کھاد ایندی طاقت ملسے، لا جیئیں امب پھل ویندے، امب پٹویندو، تے ولا امب پٹوا تے ولا اوویں کت کرو چا۔ ولا اڳلے سال لا ماشاءاللہ سارے امب پھٹیا ویسے، تے بٹور بھنوا سٹیسو چنڳی طرح تے للیاں، جیڑھا بٹور لیاں ہوندین۔ ماشاءاللہ اڳلے سال ہݨ بھنوا سٹیسو، ماشاءاللہ اڳلے سال ہوسن کن۔ ماشاءاللہ۔ مہربانی سئیں شہزیب احمد سئیں، تساں ٻہوں اچھی ویڈیو بݨائی ہے۔ جی۔ ٻیا ٹھیک ہو؟ جی ہاں، آپ ٹھیک ہیں؟ زبردست، شکریہ۔ تے ہݨ اساں سئیں اے ناظرین ݙیکھو سئیں، ولا تہاکوں ݙکھیندے پئے سے ہک دفعہ اے امبلیاں ہن موٹیاں موٹیاں تے ٻہوں زیادہ تعداد اچ لڳیاں پئن۔ تے ہݨ تساں مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دا بٹن آل تے گھن ویسو، کیونکہ تہاݙا اپݨا چینل ہے۔ تے انشاءاللہ تہاکوں ساݙی ویڈیو پسند آمسے۔ تے ول ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ شکریہ تے مہربانی۔